اے یکلکا ہے شیونوانے خدائی صفت خدای رسول صفت انسان گونڈے بیان دلا پور کھاں یمن لکھاں بیانہ صفت خدائی ہمارا بشانہ خدا بادشاہ ہیں شبرز جہانہ عظیم قدیم رہی لا مکانہ نگاہ ہر ہندینی تو کلیں تمانا د جہلا نگارا سرے آزمانا کروڑیں لکایاں ہمیں نیامگانا کروڑیں اوڈھر کروڑ ظاہرن تھی کروڑیں استار و برز بلند تھی کروڑیں خلایا مچار کنڈ پھرن تھی کروڑیں جبل نیامگا داشتگن تھی مزہ لوہ گولا دومی شیل تھی ہزاریں گواس باپ گیس نیامگا تھی دریا وحش آفانی برز بہن تھی شکل کو کھریگن تو سیاہیں جڑن تھی سرے ہو ربی تو جہل رشن تھی بہن الکہاں دی رسیراف کرن تھی فصل صد گنجے سرزمین رودن تھی ہما کا خدا بھی یا پشر رشن تھی رزق رازقے گم بہانا ٹہن تھی یا کھڑدے ورن تو شموشن رون تھی یا کھڑدے ورن تو سنایا کھنن تھی تبک برزا ہفت آزمان داشتگن تھی کروڑے پرشتہ ہمودر رہن تھی ہما ہانی دی درجہ ہی خلقے دن تھی مزنو کسن درجہ ہاں بہردن تھی سبتو سنایا ہمودر پڑھن تھی ہمو کل فرمود تعمیل کھنن تھی ادب آجزی یا گنام گرن تھی لکایانی رب لکا ظاہرن تھی اصل باز ظاہر و بازو ڈھرن تھی یہ کھڑدے دگار سراجو زگاں تھی یہ کھڑدے گواتا سرا بال گرن تھی یہ کھڑدے دگار تھل ریز گرن تھی یہ کھڑدے سمندر نیامل لڑھن تھی یہ کھڑدے گو دستان برن کھشن تھی ہمن گیند بازن کی ککھاں چھرن تھی یہ کھڑدے چھڑویں گو گوئی دا پلن تھی یہ کھڑدے جڑو جیت چوہم بجنن تھی ہمو کل ساسی یہ جوڑو خدائیں ہمو کل ساسی یہ پالو خدائیں ہما ہر یک ہے جنس خورا جدائیں شیک دہمیا رنگ صورت نوائیں ایکت سے مزنن تکت سے کسائیں نرم مادگن جن سدم دو صفائیں ہمیں بھیر باز بن تو رب اللکائیں خدائی ہمیں قدرت باز جوائیں نزیرہ میں انسان ایک ہیں بیانا ہم اختر کے مخلوق خدی در جہانا شارشاد فرشا و نیامی میدانا ہما کلا انسان شام برزگرانا ہما کلا انسان شام برزگرانا ہمیں ٹھوک سرپت خورگن قرانا نبی الرسول وہی زوانا کہ انسان جوڑی ست آدم سریہ ہوا جن سے انسان دومی پلیہ ہوا جن سے انسان دوہمی پھلی یا دوئیں مرد دال بھی تھگن سنگتی یا خدایا دماغ دا تھگن سالمی یا ہمو چیزو پجھارے دش بے شکیہ زوانا خدا ٹوک کل سر پھدیا پرشتہ جن بھی تھا حیران بھدیا خدا کلا تعظیم حکم خان وندیا شیطان ہما اے وکیں لانتیا کہ تکبر خدیش خدائی وہیا خدایا تڑے تو یکشتک گلیا ہما رحمتانی شبہرا بھدیا شوچھو نے پھوکا دروش قیامتیا کہ توبہ قبول النبی تھی مٹھیا شیطان ودی سنگتاں دو جہیا ششی قیامتا آس گھر میں کھریا جہنم ہما جاہنی یدریا خدا کار ساز فکارا ہوشارا آدم بنا آرتو نیاستی دگارا جنت نمائیں دھرتی سرارا حکم بھی تھگن تو نبی آدمارا سریک خدائی تکنسب تو سارا خدایا الہ کن یکسن دلارا پدا توبہ کام خم برکارا دیگر حکم تجوز پشت دگارا نمازا پڑھو پھولو روزی یا بہرا تکن دستکارا او کشتو کشارا مپیدا کھنوکھا ہمو چیز ہارا ای دھرتی نعما ہمو شے بشارا تدستا جنو کشور پھرت تیارا ہمو گنج ماں خدا اے دگارا ای گنج خان ہے نشتے تو تھئی بہرا آدم نبیاں شپیشی نبیا خدایا ہمو ٹھو کدسر وحیا شعورا گو آختا ہمیں سرزمیاں خودی بندگی پرور براوریا شبر روز سجدہ ادب آجزیا شبر روش سجدہ ادب آجزیا پھدا لاف پیران دستا بھدیا سرے بھی تھی اولاد بیلے کھویا نصیحت خودی دستری سر پھدیا بھدی آل اولاد پر رہبریا پھدا ودھ دو چوگ باز بھی تھے انسان پیدر بھرے تھی کمینہ شیطان کو فر شرک زور تھی بدے کارو ارکا نبی نوح آختا خودی راست اعلان نمن جزیدہ نبی ثم مسلمان خودی 905 سال حق کا فرما 40 تو سہ مردما آٹھ ایمان خدا بھی تھا ناراض دیم دا تھی طوفان زمین کر کے آ بھی تھے چو طرف 14 خدا در بھرتگن ہما چند مسلمان رگار بھی تھا خالی چھیار کنڈو ویران شلو بچے تک بازو کمین انسان حکم دا تھا نوحا گنی بھی یہ چھ چھار رگار سرا کھندری دیر چودھار شروع بھی تھا نوکھیں اے انسانی یمار نسل ودھدو بھی تھا ہر ہندہ اشمار جدائیں زوان بھی تھا نوکھیں گفتار جدائیں رواج و رسم بھیرو ویچار خدا کھڑ دیا رب تعریف و وہوار خدا کھڑ دیا گندو گمراہی پچار کھلے تھن صدیں شرک و بتانی بازار گناہ آخت دستا دنیا دور و انبار خدای شہدہ خدا مردماں پار خدائی شہدہ خدم مردما پار خطا در خطایاں شلو بھی تھگن گارو نمرود کاروں ہما قوم سردار شداد و حامان با سنگت و یار بلائے فروں جاگیرو بھی تھا نروار کھوئی ربی دعوا کے مپا کے پرور خدا دے منا شوئے ہما کل دزگر دیوکھاں پلوکھاں منا کل سکسر سوا اجم دومی ہچینے سے قادر قدرت منی کے ہر ہند ظاہر خدایا ہدایت نبیاں خدا سر
وہ عرشی کتاباں نوابی تھا اکھر سدے موجزایاں ہما حق کا رہبر دگارا ما آختو خدے راہ پدھر کی خالق ہما یک اللہ اکبر صفت خرد ربا دیگر نے سے پرور خدا بادشاہیں خدائیں میں واہر خدایا سوانے وسیلہ اوڈھت بگڑ تھگن جاہلیں اکل خر سویں گن نبیاں خدای ظلم و زابر نبی ابراہیم آپ آسم مزنجھر خدای زکریا کرت دھارا گو دبر ودی گم پھٹا بست جرجیز پیمبر نبی صالح ڈاچیا وحش کوثر جدو جن پزاما خدای ٹکو ٹکر نبی یونسا پر دریا دھول لہر گشے تو چھگل دا تو خوش بھی تھا کافر نبی عیسیٰ سولی سرا چاڑ دے سر ہمیں بھیرا ظلم نبی تک کھمک کر ہمیں قوم باز برائیں بدتر ہمیں قوم باز برائیں بدتر ہما بھی تھگن لانتی سیاہ سور کسے رچو بھولو کسے ممو رستر سدیں قوم چوشیں خودن دمبو دیم سر نشانی دروش قیامتا گواہ جوسر ہمیں نفس پرستی یا انسان خودک کھور دگا ردیا شدم مانکیں مور ودا سمجھ دی اے دنیا یا مشہزور نخوتی ہما ہیرت خیالی تکتور منا چونکھنگی نیاختی ہما غور شموشتی ہدائی ہما حق کردار دلانے آستگن تھی بدیں گندو گفتار شفر روش بھی تھی ہما ظلم ویچار ودی نام و ناموز واسطہ بدیں کار جنگو ورگو گریبانی آزار جو رستر لدانی سہبینگو ابتار ورگ بھی تھگن جنگلی ڈھونڈ مردار مڑک پھروسیا خوشگو جنگ دا دنیا مال زرمیلگو سامب پھلوار ہوس جان نیاما مکھپتی ہنما ہمیں ہرس نیاما شلو بھی تھا بیمار ودی 10 گھڑیاں دوا 8 تگن تھی خدایا گو بازیں شریک داشتگن تھی جبل درش کو مہروش بت پونجھدن تھی اج جنو دیاں دعا لوٹھدن تھی ودی سمجھا ہرٹو کو راز محمدن تھی تہار چھر دو اے دیگار بھی تھا آندھار نبی سک سارا ودی ہوش سرسار سراخت شروع دست نیاما ب تلوار نہ چکھے سراختا نہ پھر مات نہ گوار زمین کچھ تو خونا گو ہونریز ہروار خدا خالصین اے سما نیست کسار محمد خدایا گشیں تھا دلی یار اجا ارب ملکا قریشی بھوتار شمکا یا شہرا خودی نور نروار محمد مزن شاہ مدینہ یا سرکار جتیم غریبانی آقائے دلدار درخت ہما چھاڑ دہی ماہ تابکار تہارے شور روشنی روش چمکار ہما چھاڑ دہم ماہ آزمان سینگھار نبیانی سردار جتیمانی آدھار عرش عظیم ہے جلوش کو کہ استار بہشتی ہما پل وجبوں چھانٹکار شدیے بیابان سیراف نودگوار ترفوکھیں جڑانی بلند سگرے کتار گرمے لوارانی سارسائیں چھپار ہما صادق الوعد امانت علمدار جہانانی شافی شفایا شرفدار مقام محمود والی وانکار وسیلہ فضیلہ بلند درجہ حقدار اکابا یا کنجی حرمین دوزدار جبل نور بردی سر تھنگ دفیں غار نندو تسبیح پڑھوکھیں پجنہار وحی وصول کھنوکھیں قلمکار فرشاد ارشا ہما رف رف سوار خدایا ودی لوٹ داتے دلی یار ہما روبروے کچہری سونہار محمد جہانا ہما رحمت شہر محمد شکر شیر گفتار گوہر محمد ہما لال ہیرا جوہر محمد بہشتی ہما باغ بھجبر محمد کھتوری بھجبو امبر محمد مزشان و آلائیں رہبر محمد ہمو انس جنسا شموتبر محمد بہشتی اساکی کوثر محمد سوالک نبی سری مور محمد ہما رحمتن نور جیہر محمد دیوکھیں سگی روز محشر محمد غریبانی محبوب و دلبر محمد تہارانی ماہ منور محمد شک اللہ سری عرش اکر محمد خدائی گشینی ہما سر محمد عرب و عجب گلوبر محمد رسول و نبی و پیمبر محمد قرآن و حدیث سریشر وہی آخت رب حکم لامکانی خدائی شطرفہ قرآن آیتانی خدا رب خاتم نبی مرسلانی حکم دستیدنتی اول آخرانی قرآن ثبوتا گو رب زوانی سر موجزایاں گو ٹھوک قدرتانی خودی حق ظاہر اے راہ جوانہانی دگارا من نیکی بدی امتانی ہلال و حرام تمیز نیامگانی اصل گشتی ایمانے گا شش نشانی اول لا الہ پڑھ کلموانی اول لا الہ پڑھ کلموانی نماز و زکات کھنگ روشگانی ہما پنچمی فرض حج برکتانی اصل بعد گشتی پہ توحید نامی خدا یک دومی خدا نیست ثانی ہما واحد و عہد رب قدرتانی ربا شریک نیست ایک ہے سبحانی نبی کلم برحق کتاب آسمانی بیان سری برکتی پرشتہانی شموتا پربی حساب کردہانی شزا و جزا بپ عملانی نامی جہنم اصل جاہبی کافرانی بہشتہ مہند ہما مومنانی محمد ہما ہیں کہ اسلام آٹھی تفرق و طبقات وہم دیر نیاستی مسلمان کو یک خلو پیش داشتی عمل بہترین کو صفت تھا سنگھار تھی جوان تھر ہما ہے کہ کھن آجزیا ودا ربنا کھن مکھن ہج بدیا گو انسان ذاتا مکھن دجمنیا کرامہ زمین پشت ہر جزو کیا غریب الجتیمانی کھن واہریا مکھنگی بتا دروگ گلا دھویا مکھندگی بتا دروگ گلا دھویا مدا گوزا کسا دھوا تھرام دیا دھواما حراما مواڑیا ذریعہ ودی دست پوریا کھم بہتریا ہلالا بیاری دوار زندگیا پھرم بات حقا ادا کھم بڑھیا ہما ہانی کھم خدمتا ہر گھڑیا جنو چک کبراتو گوہاراں ودیا دیگو گربیا یبراوریا
مخند کشت خونا ہمیں سرزمیاں مواد کسی حقا گزورا وریا زمین پشتا انسان مجوز لا تگیا بنادار چھما تجوز آستگیا کہ مخلوق دگارا یا باز بے دھویا برو لکن ہما ملتار گفادت تلیا برو لکن اند رب کھن بندگیا دعایا خدایا شلوٹ ہر گھڑیا تکھن تو بہا گرے ادب آجزیا ہمیں دگ دسر میں نور نبیا ممندوست امیدوار تھا بے وسیع امید خدایا گور تہ دلیا محمد وسیلہ یبی میں نبیا شوایت کنوبی پر امتیا خدا بشک کم میں گناہ بھریا رواں جنتا منگو ٹولا سریا